qofan qaraabanay wuxuu iga sheekay oo hadda dhintay xilli abaara buu yidhi ama jiilaalo xilligu yara adag yahay ayaa waxaa dhacday aabahayo buu yidhi ayaa ninkii noogu weynaa ama ragga raggii waaweynin ka mid a ayuu yidhi oloodoo awrkaa kaxeeyo hargahaana qaado soo iibiyo reerka raashin u soo sii awrkii buu soo kaxeeyey hargihiina waa soo qaaday ninku wuxuu ciyaaraa turubka khamaarku aada ugu dheerayn jiray waxaa balwadnanna waa balaayo meel unba halkii lagu ciyaarayuu soo galay turubkii dabeetana turubkii wax ka ciyaaray khamaarkii wixii markaa uu hayay waa laga helay hargihii loo soo dhiibay buu dhigtay waa laga helay reeryadii awrku u dhigtay waa laga helay ninkii baa la waayay laba cisho reerkii waa yaabeen dabeetana waa laysweydiiyo odaygii aqalkii miyigu joogaa war ninkii hebelaa ma aragteen awrkaagii baa magaalada kulley geed ku xidhnaayoo caddaysimo ah inankiina wixii waxaad naloo sheegay inuu yada khamaar iyo inta wax ku ciyaaray wixiiba laga helay wuxuu la soo guriya tago ayuu waayey qofkan qaraabadan iga sheekeynaya wuxuu igu yidhi sidaasuu u eegay buu yidhi wadada suuq wadadii magaalada u kacaysay buu saa u eegay odaygii markaasuu wuxuu yidhi ilaahay waxaan ka baryay adigoo feere qaawan oo surwaal daba gaaba xidhan oo dhangadaad awrka ku kaxaysay gacanta ku sita halkaa inaad ka soo gasho labada halkaana labada low iyo surka isku jabsato naftu kaaga baxda buu yidhi galabtii galabtii ku saddex ahayd ayuu wadadii ka soo galay isagoo feere qaawan oo dhangadii awrka ku kaxeeye wata oo daba gaab xidhan abaarka waalidku noqon karaya maaha siduu u soo socday buu yidhi ayuu ardaagii aqalkii hooyaday ayuu fadhiistay buu yidhi wuu kada loobsaday garka iyo labada loobuus geliyey waa la kiciyaa waa la fadhiisiyaa waa ku soo noqdaa wax ma cuno ma cabo ma hadlo galabtii ku saddexayda naftaa ka baxday buu yidhi khatar cadiim weli aabbahay hooyadu way kala duwan yihiin hooyadu waxaa laga yaabaa in waxeedu hadal isaga bato aabbuhu hadduu afka kala qaado waa khalas cadiim waxaan leenahay markaa in waalidka la iska ilaaliyo ilaahayow rabbi raxmaan oo aamiin dha walaalayaal waalidiinteen ilaahayu yaanan xabaarka kasban qof kastoo waalidkiisa u nool leh ilaahay subxaana wa tacaala ha ka yeelo oo ha fahamsiiyo jannadii maanta adduunku u haystay inay tahay kuwii duco ka kasbada waalidiinta ilaahay subxaana wa tacaala lagu kaalmay oo ha naga yeelo aamiin ya rabbi alcaalamiin yacni nebigu waa tuu lahay raqima anf uma raqima anf uma raqima anf yacni qofkaas waa qof khasaaray dulloobay yani qof u dhamaato qofkaas waa qofka waa kuma markii saxaabada nebigu weydiiyey nebigu wuxuu yidhi waa nin soo gaaray labadiisa waalid ama midkood mid ka mid uu soo gaaray aana ma garanaysaa janna aana gelin bimacnaa jannadii adduunku u taala haddaa soo gaarta ilaahay ku siiyo alxamdu lilah horta mar koowaad waxaan leenahay soomaali markaana cudurka noogu weyn haysto waa balwada wey balwada wey balwada walow noocyadeeda ha kala ahaato ha kala noocyo duwanaato balwad oo qofka waxa seejinayo adduunkiisii aakhiradiis oo qofka waxa ku qasbay inuu waalidkiis habaaro balwada waa tan waxay doonta balwada ha noqoto qof walbo balwad baa leeda dadbaa ciyaara balwad wey dadbaa ma garanaysa soo jeed balwad u ah dadbaa ma garanaysa dumar balwad u ah dadbaa ma garanaysa qaad balwad u ah dadbaa sigaar balwad u ah dadbaa ma garanaysa qof walba koolo qofa balwad u ah qofa balwad wuxuu u yahayba balwadu marka laga sheekeynaa bis mukhaadaraadka maaha qofbaa balwad waxay u tahayba inuu ma garanaysa bilaa yacni waxaan adduuni aakhir macna ugu jirin balwad soomaalida marka balwada aan leyna adduunweynaha malaha idan marka balwada ninkaasaa ujeedan qamaarka oo waxa ku qasbay in waalidkiis habaarkiisa uu ku dhaco balwadan gaar ahaan xaqiiqda balwada ee taa qaadkan iyo sigaarkan ee mukhaadaraadka iyo qamaarkan la ciyaarayo wuuna wareeriyey wuuna wareeriyey darajo wuxuu gaaray qofka iska daahooyay aabbihiisa yacnii wax kalaba iska daayay xataa gurigu asaga ku noolaay mas-uulku ka ahay
الودا دافنس الى وسينيس مسؤوليديس عروتيسو الى وسين حاسكيسو الى وسين الود مالك بالود من بالود له مالك يوي يا بطل ومال مدرسه انكو هاي ملكة من الصومالي حتى مديرة لك جوا قبرة ايتي ماضي قبرة سي سؤالي ويدي سوى حتري سؤال عن كي يحيي حيوان من جرعا ايقا كعدي وحتري من كيقا ونبا الودلي خلقي يا باي ترى مرك خار نوصن امام با قرق نوصن امام با مدو بابا بو اسكا صولعا وانا كان قاعد كاسيو وقوا شغو وقو كان كينيا لك كينيا ميرو ماني رادا بانتاس وسكا هوالي سيتو بيا لكن باحلاس وهوالي مولا أركب مالكم أنا قول عادي قبا وشيخ إيسو دعي مركان وإيه قال موضي عادي الواقبي دربي وكسو قولي وحباسوي ودل حاسمي انقرت مركان وحاسو دو حكينا وحاس كيسي نعم وحرب بمالي لكن وحاسو دو حكيني بحوا قلبا قلت كاسم وحكينا بالودوي بالودا كلمه هذا إيبسني مركا هذا إيبسني قرق هذا إيبسني هو هذا إيبسني حوالا كستا دي حوالا كستا دي وري هذا اللي وريغي وبخسين هذا بدن ومدوباني سيسي باسا نقول إلكا كوجيجيبي يعني إنها هذه باسا بناك إيمان الحيدة دي إنتو خوصوا بحايا سيسي باس هنقول وحقوا أخري الدود مالي ما أنت ساقاد وانتو قف كستوى إيبني سالي قف كستوى بعجين وعي قسانة قسانة ساعدة صوير وقالي هذه ما أنتو حقوق إيشار بسم الله مركه يعني بالوداني وقتر مركه ميل اللي في لي نوعا ما كلام رسول ضحيه حوار والد الله يرحمه ويم والدك الله يكرمك هو يدو انت بدل هو الى دايستي قف قصده هو يكون الله هو دايستي هو يوي هذيك انت وانا هو يهدى الله بركه هو يو الله مد ما ابو هو يدا المها المها إنه أوف يعني إذا جبت المها هذا أوف يعني هذا هو يقطع بمعنى وحقه قاعد تتجه سارة قفل أوف يعني وحلاقيك كرم إهبيني ما نقصه جيدي كان المها أوف ضرم ما بلود هيا شو أما أوف أنا عدر ناضو حلاقي يا رأي إن المها هذا في عناو لن إيو والدين تيدا لن إنك هذا إنا قرع عراته لأجلي والله والله سسوي وأكينا وهويني ماذا المها كان إيه أوهم أولو ذو أبيه أود ميسن أود بضن أود بكست السمين أود قحرسن ويلكيه ما لارك ويلكيه هو بابا ويلكيه يددك بن أركيه فجعش هو يسي ذو كلا أود كيه مركي خباريسو انت واحد جرما انكار لكو قولي وخافكم بس لكن أبو حق النقالة ilugooyada abayoon qaar aan qaadin karnaa jiro ali hoo iba waalido dhanba waxa weey abeerkiisa lama kasbado ma filan nimiga duuinka la ajiibo oo saddex umur sheegay waalidka oo waray hooyo aabo ii ducada musaafirka qof musaafirka ah ii ducada qofka madluumka ah qofka la duumi madluumka ducadiisa mustajaab weey musaafirka ducadiisa mustajaab waalidka uu horeeyo waliba nimigu ducadiisa mustajaab weey qatar أبي قطرت حتى وحكي فهمي سافير للدرجة والد وقارسيسي توالد كمركز صق إشي سأسكي إلى علمه مركز سالي هاي عصا أوه الله يعنك وضع ووالدين تو يعني ووالد مركز تو كم هبارة دي للدور وجود بيني لكن هو غاين أقطط طمن على جيابا يبو خرقر مركز قطر وين مرك قار يعني أيوة بلكوا قبل كنا هبارين يا مرك قال إنه كدر دري سو حق هذا يلا قف يعني مرك استوالد كان يعني أكوين هذا أكوين أنت قن أنكرته قصوا اللي يسيده أروح للصعوده إبعته صعو عندنا قصوا يجلس جايبين لكم سجيره رفض يرانتو كل ما بعدين وينانتو كل ما رأيايو محمد دريميزي وجاري وما سكفا ميسا وحب الدريميسي يعني قورما عادي قيس لي هذا وانا الصيني ساقو وقرريح ساقو هاد الموقات كي يوقف قصد الضعوان يقبل لنقاب والله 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 هو إذا هاد الرش سأبعو انتا قبط وجيه
انت قبض هل هبي وركي غير انا جنرال كي قاعد انصاص من اسكيبا ها هاي قدق وحاجر ورسل له سير والدك ور انت قبض طول معنا سر قادط هل هبي هو يتما وشاني قبل ويلا دا هو يسكد ورك بضن ما قرد دعاء النبي ويري وعلى من اشترى وقفك يبسدوا الدعاء دعاء صح وكو دعاء مركز كالي هرون همودي دعاء صح دعاء دعاء براتي كالك كا أرقتي قلبي أهنك يود بعد مركز تمين سأوش الليس الدريمس اللي هذا خص إكل هذا أورك عليهم الدريمس الله إني وداسي وبارك وطه إلهي وإلهي يكون هذا خص إكل هذا يعني دعوة يا جبران قال من هو يتم أوش عليه أبى نقصي سعر مع سبب تقاط صح هو هو دريمس بلمية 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 يرى دكتور فاتن سمعي كده سمعي كده أبى ما هو كلش إسكي عليه يعني سكس ده هاتو هو يو أديك بالك سوقات أدي هو ما أنت شقارة أتو أسكو بهم بهنا ده كلام هو ده أسكو بهم به وجنة لادي أبو وجنة لادي الله بده بقول هو ده جنة ده كده تا أسكو بهم به أسكو دولي حركة صدق سيال بلو دكودي يعني كنيسو يعني ده ما أنت حول وهاي حتى تص إن مفتاح من إيرلا ده يحوس ده كده دل دلي ما شاء الله يا فيري دب إلى هلا قلب حقوينا نري هذا كور ماشيني وشركة إلى أنا وإحنا وذاجيشو إلى مركز القرآن كشركة وكهلا وكوجي على بدو والد القرآن تبضع فيري لبدو والد وكوجي وقف الله ما هذا يسوع إله وجموين إله ولا نشكر ليه مركز أنا وش أقول ولي والديك لبدو والد وكوجي قف الله شكري يعني يا أجوين أجوين والله صمع إله سبحانه وتعالى ثم ولي مركز أنا وش شكر زيد لبدو والد وكوجي تربيت أصلا برايا يا صورة أحقاف إلى وقوف شيئا أن أشكر لي ولوالديك أني أقول شغل اللي بدأ الوالدك شغل إلهي سبحانه وتعالى وحنك برينا والديت وإلهي مفهف ديو وحق وربيت وإلهي سبحانه وتعالى نهيالو إنت النوم ما أنت الله قد إنت النوم خصيصو وإذي أكم إذي يدي هو إذي أبال الله دينكو أما متكوتم إلهي أود دعين أمين أنا إلى قبره واصل ديو إلهي سبحانه وتعالى سأولى جعلنا جنة الله ونجمعه نار والدين تين أمير الله نجود بالبادي أمين يا رب العالمين والد كمركز لأود بعيد عجع شاهي أمت كان إله وقوف الله إنه جعل هذا الدنيا آخر نساس موجود بغيان والد كده أدران طي إيه قراني والد كده أدران طي أقول ما تشيخ قبل أقول ما تي أبد أدين أقوف عنا هالسوين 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 مركة والدين تا أقوف عنا الله نوافع جيو هذا أسكوج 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 ما جانا كان يقول أسكوج جاي مالك استلموك على سودان أخير آخر ذا نوفي عن الدنك نوفي عن مصلحة ذا نوفي عن سبسكرايب إن شاء الله وصار سبب مقالة ذا المركز تقوله سؤتي ظهر أقوم بذا إله سبحانه وتعالى خير حقوق دائم ربما المركز تقول فرنان إيمانك كأنه زيادة خيرك كأنه زيادة جنة ودواني النار هو فقاني إن شاء الله أقوم فرنان المركز إن شاء الله لكن أنسي سابنا مقال كان سعاسك والد كستو دقاره مقال كان إلهي لقيا ومؤطوبة كيلو أنا نأجير كيلو هذه كان تقول فتني إلهي لقيا وإنت أقوم جنكو قفل بوحا جنكو قل من قرنيس من قرنيس وحا جنكو قليس مركا خير رن لما دايو مركا نبي كنا وشا جنين جنة كو قد قدومي سون كي سلم الشيئين سلادي سلم الشيئين عاش كي سلم الشيئين لا يردد كليبه سوك اللي هذا كان اللي يراد بها نعاس والد هاي الله ما قال كي إشياء بعض العشر قلس مانك إله كتوبك يعني يا أحوى جنكو وشين وقرانا يا با مركا الله نوافجي وحا جنكو قلينا من نقل وحا نرغو قلينا من نقل مركز لو اسكدد علينا إن شاء الله السلام عليكم ورحمة الله